السلام علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میرا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ پر آہدے ہوسو کہ اڄ رشکے تے چڑھا ٻیٹھے، پتہ نہیں کݙے ویندا پئے، کݙے ویندا پیا یار۔ اڄ کݙے ونڄ سڳدا، گھاہ کپݨ ہی ویندا پیا اڄ۔ بس سامݨے رشکے تے چڑھ ٻیٹھے ہیں۔ بس جتھاں پڄ ویسوں، پڄ ویسوں اڄ۔ ایندی خیر کائنی اڄ۔ میں آکھیا سئیں ایݙو ݙیکھو۔ اڄ ایندی خیر کائنی اڄ۔ باقی ور کݙے ویندا پیاں؟ گھاہ کپݨ ویندا پیاں۔ کیونکہ جیڑھا میݙا کم ہے، کیونکہ ور اڄ کم تے ڳیا کائنی، ہفتے دی ݙینہوار ہے۔ تے کم ہئی کائنا تے ڳیا ہی کائنی میں۔ میں مطلب کم دے ادھا رستہ پڄ ڳیا ہاں۔ کھوکھے تک پڄاں، جیڑھا میݙے نال سٹاپ ہے، بس سٹاپ، اتھاں تک پڄاں۔ تے فون استاد صاحب دا ٹنن ٹنن آ ڳئے، سئیں اڄ کم تے نہیں آوݨا کہ مالک آہدا پئے اڄ چھٹی ہے۔ تے ویور، باقی ویور تہاݙی زندگی دی خیر ہووے۔ جیڑھے جیڑھے میرے بھرا یوٹیوب چینل تے نویں ہن، مہربانی کر تے گزارش کریندا پیاں کہ یوٹیوب چینل کوں سبسکرائب مریسو۔ تے اڄ دی مزیدار ویڈیو کریندے ہیں سٹارٹ۔ اڄ دی مزیدار ویڈیو اے ہے کہ ساݙے کول ویور پہلے the number تے وی آئی پی موسم بݨا کھڑے، ݙیکھو سامݨے ݙٹھے وے موسم بڑا ہی دلچسپ تے بڑا ہی وی آئی پی موسم بݨا کھڑے۔ تے اساں ہیں ٹائم ویندے پئے ہیں گھاہ کپݨ۔ اتھاں ڄلدے تہاکوں ݙکھینے ماحول گھاہ دا جتھاں اساں کپیسوں۔ تے باقی ویور گرمی بہت زیادہ ہے، پسینے آندے پئن، ہوا کائنی چلی کھڑی، باقی موسم لیول the بݨا کھڑے۔ باقی ویور ٹوپی پا گھدی ہے، چیک کر، ساݙا لیول ٻیا ہے حاجی، گنج چیک کر، گنج۔ باقی ویور اتھاں جیڑھے گھاہ کپݨ ویندے نا، ٹوپی پا ݙینا، کیونکہ ٹٹیریاں ودیاں ہوندن ڈھیر، سر تے حملہ کرن سدھا۔ باقی ویور میرے سامݨے جانور، اڄ میں ویور جانور ٻدھے ہیں درختاں تلے، مطلب درختاں تلے کیا، ہمسایاں دے گھر نال درخت ہن، اتھاں ہی ٻدھے ہیں۔ تے واپسی آنے ہیں تاں او جانور ہی کھلینے ہیں، گھاہ کپ تے آنے ہیں، گھاہ ٹکینے ہیں سامݨے۔ جیڑھا میں گھاہ سویرے کر دے ہیں، او سامݨے ایسے کوئی پئے تھیا۔ باقی ویور انار میرے تئیں تاں بچا کائنی، سارا انار مک ڳئے۔ باقی او چھوٹا جیہا کھڑے، پتہ نہیں کچا ہے یا پکا ہے، ݙیکھدے ہیں، اے کھڑے سامݨے۔ بس چلدے ہیں ہݨ گھاہ دو، گھاہ کپ تے آنے ول واپسی ملدے ہیں۔ باقی ویور سپورٹ کیتا کرو یار، ویڈیو دے اتوں لنگھے ویندے وے ݙیکھدے، تے انہاں کوں لائک، شیئر، کمنٹ نہیں وے کریندے، مرضی ہے تہاݙی بس کیا۔ چلو ویور چلدے ہیں ہݨ، لیکن پہلے نا گھاہ کپݨ والے ݙاتریاں چا گھنوں، کتھاں پئن۔ ویڈیو دے چکراں چ او بھل ڳیم تاں ابا میݙی واٹ لا ݙیسی کہ وی کتھاں ہن ݙاتریاں تیݙے۔ آکھن کم کرݨ ونڄو تاں ہتھیار گھر پیا ہووے، ول کیہاں فائدہ تہاݙے کم کرݨ دا۔ کتھاں رہ ڳئے نے؟ سامݨے ݙیکھو، ڈھڳ لڳا پئے، ڈھڳ، ڈھڳ۔ چینا انہاں چ ݙو بندے ہیں، کیونکہ ہک میݙی امی ہوندی ہے تے ہک میں ہونداں۔ ابا دا ول تہاکوں پتہ ہے، ٹوری پھیری والے نا۔ ترائے چار گھننے۔ باقی ول ورے ݙیکھو، چک لین ݙاتریاں دے، ہݨ چلدے ہیں کچو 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 گھاہ کپݨ۔ باقی ور ملدے ہیں اتھائیں گھاہ چ ویندے۔ جیویں کہ ور تساں ݙٹھے، ابو ہوراں منجی کھولی ویندے، منجی کھڑائی ویندے۔ تے ول آپاں گھاہ کپݨ ڄلدے ہیں۔ اے ݙیکھو سامݨے منجی کھولی ویندے۔ باقی ویور ساݙے سامݨے دا ویو ݙیکھو۔ تے باقی ویور ہلکی ہلکی بارش ہی ساݙے کول شروع تھیندی پئی ہے۔ تے اساں جلدی جلدی ویندے گھاہ کپݨ تے ول ملدے ہیں۔ ولا اتھائیں گھاہ وچ ڄلدے ہیں۔ ٹھیک ہے، میݙے نال رہسو۔ کم بیک اور گھوم گھما کے پڄے ہیں گھاہ آلی سائیڈ، اتھاں کپینے گھاہ۔ تے میرے سامݨے اور ہائی وے وی ہے، سامݨے پمپ وی ہے۔ تے جلدی جلدی کپینے اتھوں گھاہ، گھاہ کپ تے ول چلدے ہیں واپسی گھر، کیونکہ بارش بڑی کھڑی ہے، موسم ٻہوں ہی خراب تھیا کھڑے۔ تے او نہ ہووے کہ ابا میرا میرے کول کٹے۔ جلدی جلدی گھاہ کپینے، گھاہ کپ تے ول ملدے ہیں تھوڑی دیر بعد۔ باقی ویور سامݨے the view check کرو، اے ݙیکھو ویور سامݨے، اے گھاہ، ایہو کپݨے وغیرہ، سارا کپݨے کپینے ول۔ Welcome back اور گھوم گھما کے پڄے ہیں گھر، کیونکہ بارش تاں پتہ ہے بڑی کھڑی ہے ساݙے کول، ہلکی ہلکی آندھی وی کھڑی ہے۔ تے جلدی جلدی ٹکینے گھاہ، کیونکہ او سیاݨے آہدن کہ ذریعے ساݙے کول دیہات دا علاقہ ہے نا، ذریعے کی بارے مطلب بارش یا کجھ اندھاری وغیرہ ہووے تے لائٹ ویندی ہے پئی، کیونکہ اے موٹر ہے نا جیڑھی سامݨے آلی، اے چلدی ہے لائٹ تے، پر لائٹ ڳئی پئی تاں ول میݙا گھاہ اتھے ہی رہ ویسی تے جانور ہی بکھے رہ ویسن۔ جلدی جلدی ویور ٹکینے گھاہ، کیونکہ بارش بڑی کھڑی ہے۔ او آہدن نا، تیری ہک چیڑی مترے چاہنا، ساݙے کنوں لائٹ ویندی ہے پئی۔ تے جلدی جلدی ٹکینے گھاہ، گھاہ ٹک تے ول ملدے ہیں واپسی دوبارہ۔ Welcome back viewer, آ ڳئے ہیں واپسی۔ گھاہ شاہ گھت کیتے تے ویور میں آکھیا موسم چنڳا بڑا کھڑے، ہوا شوا گھل پوسی، بارش آ ویسی، لیکن بارش کینی آئی۔ گرمی میں دھند کھڑی ہے، ݙیکھو پسینہ پاݨی تھی ڳیا۔ پر ٻیا کیا تھئے میݙے نال اڄ؟ پر گھاہ جیویں گھسیندا کھڑا میں، جتی ترٹ ڳئی ہے۔ اے آخری پنڈ میں وی چاتی ہے گھاہ دی تے جتی آکھے بس ہے میݙی ہݨ۔ ہݨ میݙا بندوبست کر۔ اے ݙیکھو یار سامݨے ترٹ ڳئی ہے ساری۔ تے ہݨ وینے ہک چھامڑ ڳنڈھوینے، پہلے ہک چپل جیڑھی پئی ودام او ترٹ ڳئی ہے۔ کل پرسوں میں کہ چلو ایندے نال گزارا کرینے، ول جیویں ٹائم لڳدے واندے بݨوانے۔ لیکن او آکھے گزارا نہیں کرویندی میں، تے بݨوا پہلے میں۔ ہݨ ویور چکینے موٹر سائیکل، ڄلدے ہیں اپݨے نکڑے جے شہر چھاموڑ۔ اتوں جتی ڳنڈھوینے، جتی ڳنڈھوا تے ول واپسی آنے۔ تے ول آ تے اپݨے ولاگ دا اینڈ کرینے۔ تے چلو پھر چلدے ہیں چھاموڑ۔ آؤ ول ڄلدے ہیں۔ موٹر سائیکل پہلے اپݨا صافا چینے، سامݨے کھڑے صافا۔ اے لہینے تے ایکوں رکھینے مونڈھے تے۔ چکینے موٹر سائیکل تے چلدے ہیں چھاموڑ۔ سامݨے موٹر سائیکل کھڑی ہے۔ اے نال پہلے ابو ہوراں ڳئے ہن پاݨی لاوݨ۔ سامݨے کہی کھڑی ہے، تے کہی کوں رکھ ݙینے سائیڈ تے۔ اتھاں ڳئے ہن۔ تے آپاں ہݨ چلدے ہیں چھاموڑ۔ کیونکہ پہلے والی جتی چا گھنے، جیڑھی ترٹی پئی ہے، او چائی ڄلدے ہیں، او کوئی بݨوائی آنے آندے۔ اے ݙیکھ لیا، اے جتی رلے ترٹ ڳئی اتھے۔ اے کوئی بݨوینے رلے چائی ڄلدے۔ کیونکہ جانور وغیرہ اچ گزارا کر ویسی، ایکوں تڑوا ݙے، ایکوں بݨوا ݙے وندے، تڑوا نہ بݨوا ݙے۔ اے ݙیکھو سامݨے ترٹی پئی ہے، اے کوئی بݨوائی آنے رلے۔ شاپر ڳولݨا پوسی پہلے، جیندے وچ گھتی ڄلوں۔ کچن ݙیہدے متاں کوئی دھارا ہی گھک مک تھیا کھڑے ادھا۔ نظر دی کجھ ہے نہیں۔ چلو، ٻاہروں ول شاپر ڳولینے دکان توں کوئی۔ چلدے ہیں ہالی۔ جلدی ول ملدے ہیں تاں چھاموڑ جتی بݨوینے اتھاں۔ Welcome back viewer. جیویں موچی دکان تے پڄاں تے اندھاری شیپ شے تھا تھا پھا پھا گھت ݙتے۔ تے ویور بہرحال موچی میݙے نال چنڳی نہیں کیتی، میݙی ساری جتی خراب کر ݙتی ہے۔ خراب ایں کیتی ہے کہ ویور میں اوکوں آکھے، پہلے تاں میں دکاناں ڳولیندا رہ ڳیا، ݙو ترے دکاناں تے ڳیاں، سارے بند ہن۔ مطلب ساݙے ہن جیڑھا چھوٹا جیہا شہر ہے تے ٻیٹھے ہی ترے چار موچی ہن۔ تے او ہی مطلب پورے سورے ہن۔ تے ویور میں ڳیاں، میں آکھیا یار جتی بݨا ݙے، کیونکہ سویرے ونڄݨے کم تے، جتی ہووݨا ضروری ہے۔ ویور اونے نا، میں تہاکوں ݙکھینا، اونے ہک ٹانکا ایں لایا تے ہک ایں لایا، کہیا کہ نہ سائیں تیار ہے جتی۔ میں پریشان، ہک دا ویور پولا ٹھیک بݨایا سی جتی دا، باقی ٻیا خراب کر ݙتے سی۔ اے ݙیکھو ویور سامݨے ساری خراب کر ݙتی سی۔ میں اوکوں آکھیا ویور ہیندے نال نا چمڑے دی ہک ٻئی پٹی لا ݙے تے اوکوں وی آئی پی کر تے بݨا ݙے، تاکہ کجھ ݙینہہ چلے تاں سہی، گزارا کریسوں ویور، کیونکہ پیسے ملسن جمعرات تریخ ول نویں جتی گھنسوں ویور۔ باقی ویور میں تاں سمجھے کہ بارش آسی، لیکن ساݙے کول اندھاری آ ڳئی بہت زیادہ ہے۔ ݙیکھو سامݨے ویور جھڑ سارا بڑا ودے تے ہے اندھاری ساݙے کول ویور بہت زور دی، مطلب ٹائٹ کر کے۔ باقی ویور، لیکن موچی نے ہاں پھاڑ ݙتے۔ اوندا ارمان میرے دل وچ حالی کھڑے تھیا کہ کر ݙے ویور، اے سوچݨ دی ڳالھ ہوندی کہ ویور اچھا کم کر تے ݙیسن تاکہ بندہ اڳلے بندے کوں ݙسیسی کہ یار فلاݨی جا جتی بݨوایا، توں اتھوں بݨوا ونڄ تے وی آئی پی جتی بݨا ݙتے، لیکن انہیں ہتھوں مکالا کیتے۔ لیکن ویور، جیندے کن میں پہلے جتی بݨویندا ہم نا موچی کنوں، او موچی ٻیٹھا ڳیا نا، لیکن او جتی وی آئی پی بݨا کے ݙیندے، تاکہ مطلب مہینہ چلے، 15 ݙینہہ چلے، بندہ یاد کرے۔ ٹانکے نہیں اکھڑدے، جتی دے وچوں ترٹ ویندے، ایہو ساری جتی بݨا ݙیندے۔ باقی ویور تہاکوں ݙکھینے، چاچے میرے ہوراں اڄ ٻدھیندے پئے نویں جگہ تے جانور، تے او جگہ ݙکھینے تہاکوں سامݨے۔ تیرے کو سامݨے اتھائیں کھڑے ہوئے، اے اتھائیں اے گڈا شڈا لئی کھڑن تے اتھاں اݙا بݨیندے پن، جانور ٻدھیندے اتھائیں۔ جو تے تہاکوں ݙکھینے، قلعے شلعے مریندے ودن، او ول تہاکوں ݙکھینے جگہ۔ باقی پر ہݨ خیر موسم چس دا بڑا کھڑے کجھ دھاری دے آوݨ نال۔ باقی ور میݙی مطلب ہݨ پاݨی لیندا کھڑاں، کجھ بہتر تھئی آندی ہے جوار ہے ݙیکھو سامݨے۔ اتھاں دا پاݨی یکا لڳدا رہ ڳئے سامݨے، او کجھ بہتر زیادہ تھئی کھڑی ہے، لیکن اے اڄ دی تاریخ اچ ایہو پاݨی لڳے ہوئے۔ اے سامݨے چھوٹا چھوٹا، مطلب چھوٹا جیہا پیپ ہیندے تھوڑا تھوڑا لڳدے، گزارا تھیندا پیا ہے۔ تے باقی ور ملدے ہیں، ݙکھینے تہاکوں جانور دے۔ باقی ٻالاں دے مزے تھئے ودن، کیونکہ اندھار موسم وی آئی پی بݨ ڳئے ور۔ میں تاں ایہو دعا منگی کہ اللہ تعالیٰ بارش ݙے ݙیویا، چلو گھاہ وغیرہ نکل آوے، جانوراں دا گزارا چنڳا تھی ونڄے۔ کیونکہ ڈھانڈے والے اساں ایں ڳالھ ایہا دعا منگدے کہ اللہ تعالیٰ بارش ݙیوے کہ ساݙے جانوراں دا کوئی چرا شرا نکل آوے، گزارا چنڳا تھی ونڄے ساݙے جانوراں دا۔ اور ساکوں ایں ڳالھ اللہ تعالیٰ کنوں دعا منگی رکھدے ہیں۔ باقی اوویں ویسے بارش دا آوݨ نال نا کافی بیماریاں وغیرہ ختم تھی ویندین ویور، ٻہوں مطلب فائدہ مند ہوندی ہے۔ تے آؤ ول ݙکھیندے ہیں تہاکوں انہاں دے، میݙے کو سامݨے ٻال سارے ٻیٹھے تے۔ اے ݙیکھو ویور، انہاں نے تندیاں وغیرہ مار ݙتے سامݨے، ݙیکھو اے رسے وغیرہ اور سامݨے مارے پن۔ اے ہݨ سوتر میݙا، اے ݙیکھو ویور سامݨے ڈھانڈے دے کن کنوں پکڑ تے نا، انہاں کوں گھدی ویندے، اے ݙیکھو سامݨے گھدی ویندے، ٻدھیندا پئے انہاں کوں، اے ݙیکھو تھئی کے تھئی ٻدھ ݙیسی سامݨے۔ باقی ویور موسم چیک کرو سارے کو نا، دھاری میں آکھیا نا تہاکوں ایویں بڑی کھڑی ہے کہ سوچ کنوں زیادہ۔ ایݙو ݙیکھو ویور سامݨے کتنی اندھاری ہے۔ باقی موسم میں لیول the بڑا۔ باقی نا جانور ݙیکھو ویور سامݨے ٻدھے کھڑے۔ باقی تاں ویور سامݨے نا میݙے ٻالاں کوں ݙیکھو کیویں، مطلب ٹھڈا موسم بڑا کھڑے نا، وی آئی پی۔ ٻال ݙیکھو سامݨے ویور اپݨے کھیل کود اچ نا مصروف تھئے پن۔ موسم چس دا بڑا لیول the موسم۔ باقی ویور آپاں کرینے اپݨے ولاگ دا اتھائیں اینڈ۔ زندگی رہ ڳئی تاں نیکسٹ ولاگ وچ ملسوں۔ جنہاں جنہاں میرا یوٹیوب چینل کوں سبسکرائب کائنی مارا، جلدی جلدی مار کے سبسکرائب۔ اڄ دی مزیدار تاں ویڈیو کرینے اتھائیں اینڈ۔ زندگی رہی تاں نیکسٹ ولاگ وچ ملسوں۔ بند کرو۔